ኤርትራ ልዕሊ 35 ዓመት ዝወሰደሉ መንእሰይ አልቦ ዝገብር ካይዳ ነዚ ምግባር ዘኽል ድማ ደቅና በመሸጣ ናብ ሱዳንስ ናብ ፈቆዶ ሓለት ቦታታት ወገን ኢትዮጵያ ዝመርሑ ዘለው ሰበስልጣን ብልጽግና ነቲ ዓለም ዝመስከሮ ብጅግንነቱ ገዛእቲ ኢትዮጵያ ካብ መሬቱ ዝጸረገን ነቲ ዝተሰየፈ መንእሰይ ዝተረሸነ መንእሰይ ብገደል ዝጸደፈ መንእሰይ سلام فتواتن كبواتن تخاتلتي نكوعنا بالشانال اللي بدها حمتهم ناس شانالنا حدش انتخونكم لايك سبسكرايب ومقار جمرو لمون كم تلمود حدش انتو كسات نتعواتنا وقف بزنا قريبنا لنا شانالنا حدش سبسكرايب سلال الملأ اسكي حموش شحن ملايو كبواتن فتواتن تخاتلتي لمود ما اب محبرة وميديا ازيوم ازرار تعواتنا وقف بزنا قريبنا لنا اب قرن افريكا قداي ايرتران تقرين سودان انتاي بهالو كفتاتن كبواتن تخاتلتي وصل استقبر اكايدا መንግስት መንዚዕ ለኹ ዝብል ሓይሊ ፕሪቶሪያ ፈሪሱ ስለዘሎ ከም ብሓድሽ ሪኔጎሽት ክንገብር ኢና ዝብል ኣሽካዕሊ ጀሚሩ ምስና ናይ ደገ ሓይልታት ልዕሊ ኩሉም መብዛሕትኦም ኣብ ትግራይ ኣብ ውሽጢ 2 ዓመት ዝተፈጸሙ ገበናት ምስ ዝፈጸመ ናይ ሻዕብያ ሓይሊ ኮይኑ ከባቢታት ከተራመስ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ኣብ ሱዳን ጥራሕ ዘይኮነ ሰብ ካልኦት ከባቢታት እውን ክዘርግ ዝንቀሳቐስ ዘሎ ሓይሊ بريتوريا بعرف أبرزنا هالون كم بحدش كدرادر نزين مقبار زخل دما دكنا بمشتان أو سودانس نافقود خالد بوتاتاتو ناتوصلو حدش عقمي حدش وتر المفتار ذكا ساقصلو لخنتاتلو حزون ساقط نقبر بفيدرال يخون بخالوت وقنات بريتوريا تاي فتصمنا نزبل تسواتنا قلطفنا تغباراو نغورو لخنتات كفتر صاعيد كنقرب خللنا ناتقتلو زلو لخنتات كبقعلو لنا دمصنا كنسمعن خللنا سدتن موتن منعسي عزيو زسكف منقد يقتلنا ኤርትራ ልዕሊ 35 ዓመት ዝወሰደሉ መንእሰይ አልቦ ዝገብር ካይዳ ኣብ ሓወልቲ ሰማዕታት ዝዓረደ ጉጅለ ኣብ ውሽጢ 2 ዓመት بزحش من قد كايدو كم زخيل مرأي جمرنالو منعزينا باشحات يخونن بعسرتات هاشحات حزون ناتفناقله عددا موتن سدتن زخون اللخنتات نرأي لنا حزون دمسنا سمعنا دو كبل كنقالس قالسنا خنحيل مس كلهم نزق قالس زدقفو وقنات زلنا متحوار خنتناخر كنخيل لنا حدا عبيكم نقر نايز سلف علامة ناي بريتور حسمامينات فستمال من قد كفصل مقواري أنا ناي جزاوم محدار أما حداري نيرت راح يكون سبريتوريا واستفر مولو مس جنرال سير قانون سلز نورنا أفتح أسماء ملكات نوح جزية مش فيدرال من قصنا نتلازم ولا مسينا هنا جنبوت خلتشين عسرت حمشتن كملوا سوز زجبر بلان وسينا كلنا تقبلنا يوم بيت صحبة حوحات حاولت زعرده ناي سرح بتسامي كفال سلزي تقبلوا نات نتفناقل تلاس لزي تقم نات مبزحتيو ناي منغست اكل سلزي تقبلوا تنا حوحات مرحنات يزب الكاب سلطان وصا كنبر سلزي يخل غغليهم سرق استوافر دما ناي تفناقل تقداي تتملسو بحق منغستاو منقد مسرت ناي تግራይ ቦታታት ተተመሊሶም ናይ ስርቅ አጀንዳው ዝዕጽየሉ ናይ ገበን ኢንተርፕራይዝ ደው ዝለሉ ኹነታት ምህላው ስለዝኣመነ ጥራሕ زعنقفلو جنبوت 2015 بتمساسالي 2016 بتمساسالي 2010 شوعتن نقبرو زحسبنالو مولو بمولو سلطان خنقو اصرنا بزول ناي دحرت منقسقاس تنور يزلنا شكرنا تغادد زخونو الخنتات بريتوريا يفصم مالت ابز قربا تفلطو تسمعوا تخونيهم بريزيدنت اوباسانجو مقاله هيدوم نيرم صغيروا حساب قدم حزون فيدرال منقستي موزع عمتات الفيدرال منقستي ناوقصو نمرحتهم زبالن زي بحالن ناول كل سنة حقول لك زي سلازغون حزب فيدرال منقست وقاس يأخلنا وزبلوا لساعة يبصيح فيدرال منقست قديت أخوات أخلوا له من زتراتر نقر يقولون وباسانجو زخور له مغنيات فيدرال منقستي بريتوريا أم فتسام كنت صواصع لنا زبل بوزيشن سلاز حزي ኤርትራ አካል ኢትዮጵያ ምንባራን ድሕራ ነፍሳ ዝኸኣለትን መሬት ጌርካ ምግላጽ
بتاريخن بحقاوي مدايم قنو عيكونن كبل وكيل إرترا أب حبرة أفريقيا قليسوم بوغن إثيوبيا زمرح زلو سبسلطان بلصقنا نت عالم زمسكرو بجغننتو غزات إثيوبيا كامريتو زصرغن نت بفدريشن ناي مقران زبل عمص برفرندم نزل عالمنا عيتو كلنيا زبلا بانديرا ابتا زي تسبر زنغ حق نسقل تاريخ زب إرترا زنغع حصر مغلصيتات بلصقنا قصيلو مهلاو تغليصوم فصام غدات امباس هاجر إرترا بإثيوبيا قوام لوق أب حبرة أفريقيا قطباو كوميشن أفريقيا أتو بينام برها إرترا أكال إثيوبيا منبران دحيرا نفسا زخالت مريت غيركان زوهاب زلو مغلصيتات سبسلطان بلصقنا بتاريخن بحقن قنا عيكونن كبل ابريهم أتو بينام برها تمالي أمناي محبراوي مراخبيتات غصو أبزز فرو صحف ناصنت إرترا أب كندي بمنصر تفولي مغزاتاو تاريخ بودب حبرات هاجرات تمسرت فدريشن كمون أهغراو أفلط زلو رفرندم رد أقداس كم زخونه أتحساسيبهم أتو بينام برها إذا حج زلو دوبات هاجر إرترا بمغزاتاو وعلا شحنت شعتميتن كلتن كمون شحنت شعتميتن شمونتن وانان مسرتاون أهغراو سممعتي تحنصيصو كبل تاريخ نززنقعن جيغات الرخان السنقون مراحة التهاجر كستوعللو زقباء عالم ملو زفلط حق كبربرو مبرهيبهم سلفي بلصقنا قال غوغيات بوليتيكاوي امنتاتو نتي ابتو زوبا زلو سلامن مرغان مدخام يتقملو كم زلو تغليصوم اب قرب اوان اب اديس ابابا بمنግስት اب ዝተወደቡ ዝተፈላልዩ መድረኻት ዝቀረቡ መጽናዕትታት አካዳሚያዊ ጥራይ ዝመስሉ እኳ ተኾኑ اب ክልቲኡ ትሕዝቶምን አቀራርቦምን ግና ድኹም ስነ ሞጎትን ርኡይ ንሕድሕዶም ዘይሰማምዑ ሓሳባትን ዝሓዙ ምዃኖም ሚኒስትር ጉዳያት ወጻኢ ክፍሊ ምርምርን ስነዳም ትማሊ اب ዘውጽኦ ሰፊሕ መግለጺ መብሪሂቦም እቲ መግለጺ ሚኒስትር ወጻኢ ጉዳያት በኢንስቲትዩት ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ካልኦት ናይ ሰልፊ ብልጽግና ደገፍቲ ሚድያታት ዓቢ ስትራቴጂ ኣብ ልዕሊ ኤርትራ ዝብል ትዕቢት ዝመልኦ ተንኮለኛን ዕጡቕ አጀንዳን የካይዱ ከም ዘለዉ ገሊጹ ከምኡን ኣብ ዝቀረበ እዋን ብፖለቲካውያን ተዋሳእቲ 4 ኪሎ ኣብ ስርዓት ምምሕዳር ኤርትራ ዝሃቦ ርእይቶ ቅንዕና ሃልይዎ ዘይኮነስ ኣብ ክንድኡ ኣብታ ሃገር ዘለዉ ኣጠማምታን ንምጽላው ዝተዳለዉ ፖለቲካውያን ወይ ስነ-ኣእምሮአውያን ሜላታት ክብል እቲ መግለጺ ብሪሁም ታሪኽ ህንጸት ሃገር ሰልፊ ብልጽግና አጀንዳኡ ምዕዋት ብዝገብሮ ዘሎ ናይ ሓሶት ተረኻ ዘይኮነስ ከም ታሪኻዊ መሰረታት በቀጻልን እዋናዊ ውሳኔታት መንግስትን ፖሊስ ወጻእን ዝሕብሩን ዝቀርጹን ብምዃኖም ህሉ ኩነታት ንምርዳእ ኩሉ ግዜ ምውካስ ከም ዘድሊ መግለጺ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ኣተሓሳሲቡ ታሪኽ ህንጸት ሃገር ሰልፊ ብልጽግና አጀንዳኡ ንምዕዋት ብዝገብሮ ዘሎ ናይ ሓሶት ተረኻ ዘይኮነስ ከም ታሪኻዊ መሰረታት በቀጻልን እዋናዊ ውሳኔታት መንግስትን ፖሊስ ወጻእን ዝሕብሩን ዝቀርጹን ብምዃኖም ህሉ ኩነታት ንምርዳእ ኩሉ ግዜ ምውካስ ከም ዘድሊ መግለጺ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ ዘተሓሳስብም ንኣስታት 3 ዕቁድ 10ታት ዓመታት ተኸታተልቲ ስርዓታት ኢትዮጵያ ብሰንከር ፋን ባሕሪ ጥንታዊ ታሪኽ ኤርትራ ናይ ምቕያርን ምኽላስን ትረኻታት ኣርዮም ክብል እቲ መግለጺ ብተወሳኺ ይሕብር መግለጺ ሚኒስትር ወጻኢ ጉዳያት መወዳእታ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ መሰረታ ብድሆ ጂኦግራፊ ኢትዮጵያ ብመሬት ዝተኸበተ ሃገር ስለ ዝኾነት ከም ዘይኮነስ እቲ ሓቀኛ ስጋት ሰልፊ ብልጽግና ዘባዊ ምርግጋእ ኣህጉራዊ ሕግን ምስዋዕ ዘለዎ ድልውነት ከምኡን መንግስታዊ ሉላውነት በዋጋ ውሽጣዊ ፖለቲካዊ ህላው ምጥቃም ዝመጸ ጸገማት ምዃኑ ኣነጺሩ አዲስ አበባ ታሪኻዊ ወይ ፖለቲካዊ ተረኻታት ንምኽላስ ዝገብርዎ ፈተነ ከም ዝሓለፉ ኩሉ ግዜ ክፈሽሉ ምዃኖም ኣረጋጊጹ استسيف منسي استرشن منسي بجدل صدف منسي مقصلتا نحاتو مخانو كفلطو نايت مقصلتا مال تግራይ ንمعناو استغبر منقصاص حزون تكالات تግራይ ንمعناو كونه تبايلو جمر زلو منقصاص مخانو فليطو نزل سلف زي كبرعنو يغبا نزي حليفو لعل عامو خوينو لا حرجه زت خوين رخيبو ناب سلف تجديد زوصلو عدل ندحر تفطير دما برقص حنا يردنا ايو امن قراقر زلو هزو مخانو امن قراقر زلو تግራዋይ مخانو يردنا ايو دليو خمزه يوصى فاشالي زገልጸሉ ዘንጸባርቀሉ ኹነታት ክፍጠር ክኽእለሎ ማለት እዩ ስለዚ አዲስ አበባ ዘሎ መንሰይ ንሕልፋ መልእኽቲ አይሚን አዲስ አበባ ዘሎ ነባር ትግራዋይ ንሕልፋ መልእኽቲ እዚኣ በኋላይ ደረጃ እቲ ሕና ጉጅለ ክሕደት ብዝተፈላለየ ምክንያት ለዓኢሉ አዲስ አበባ ዝወሰዶም መናእሰይ የለው ተሸዊዶም አዲስ አበባ ዝኸዱ መናእሰይ የለው ዞም መናእሰይ እዚኦም ኣብ ልዕሊ ጸገሞም እንደገና ድማ ዘይኣምኑሉ ፖለቲካን ዘይኣምኑሉ ተልእኾን ጽባሕ ድማ ናብ ሰልፊ ክወጹ ይግደዱ ከም ዘለው ተረዲና ኣለና ኣግዲዱ
ጽዒኑውን ናፍቲ ሰልፊ ከእትዎም ክኽእል እዩ እዚ ምንም ፀገም የብሉን ተኽኢሉን ናፍቲ ሰልፊ ከኣትዩ ክቐርብ የብሉን ክብተን ኣለዎት መንእሰይ ተገዲዱ ተሓፊሱ ናብ ሰልፊ ዝመፅእ እንተኮይኑ ድማ ምንም ሽግር የብሉን ታና ኣብዚኣ ክርዳእ እንደልያ ግን ተቐፃሊ ኩነታቱ እያ ተቐፃሊ ህልውኑ እያ አዲስ አበባ ክልተ ዓበይቲ ኮንሰንትሬሽን ካምፕ ተዳልየሙሉ እምነት መንእሰይ እዚ መንእሰይ እዚ ሓንቲ ነገር ተተፈጢራ ብጅምላ ተገፊፉ ናብ መሰልጠኒ ናይ ወታደራዊ መሰልጠኒ ማዕኸናት ከኣቱ በቶም ዕስዋት ተጋሮን በቱ ጆኖሳይደር መላኽ ስርዓትን እኩል ምድላው ዝተገበረ ምዃኑ ትመንሰይ ክርዳእ ክኽእል ኣለዎ ስለዚ ሞት ንሞቱ ሞት ክብሪ ናይቲ ማለያታትና ጭርሖን ደርፍን እያ ምስ ህዝቡ ምስ ወለዱ ምስ ኣሕዋቱ ኣብ ዓዶ ትግራይ ክቡር ቃልሲ ክቡር መስዋዕቲ ክኸፍል ንዓዱ ክምለስ ክኽእል ኣለዎ እንተዘይ ኮይኑ ኣበየለኻ ናብ ዘይበሃለሉ ኣብ ብጣዕሚ ከቢድን ሓደገኛን ኩነታት ዝኣትወሉ ዕድል ይፍጠር ዘሎ ክስካዕ ሕዚ ብዓፋር ኣከባቢ ምንቅስቃስ ተጀሚሩ እዩ ካልኦት መሰልጠኒ ማእኸላት እውን ምድላዋት ይግበረሉ እዩ ስለዚ አዲስ አበባ ብርግፀኝነት ምንም ውሕስና ስለዘየለ ዓድኻ ተመለስ እዚ ኣና መጨረሻ መልእኽትና እያ ትኸውን ዘላ ማለት ብተደጋጋሚ መልእኽትን ንሕልፍና መፂና ኢና ሕዚ እውን መልእኽትን ኢና ንሕልፍ ዘለና ውሕስና የለን አዲስ አበባ